أهلا وسهلا بكم من جديد. لا تنسى الاشتراك فضلا وليس أمرا. المشاهدين متتبع البيزا، هنا خطورة وهنا خطأ وهنا هدف أول. والله 1-0 عن طريق اودجارد، 1-0 عن طريق اودجارد. ما شدوش في ايديهم دقيقة ونص، ما شدش فريق السيتي دقيقة ونص قبل قبول الهدف الأول. مرة أخرى دفاع هش، هذا السيتي يعاني، هذا السيتي موسم استثنائي، ولكن ليس استثناء في العالي بل استثناء بالنزول. هفوة وخطأ واستثمار واستغلال وكورة. فورست تمشي كرة مرة أخرى، الفرصة اودجارد، اودجارد الثاني، مارتينيلي الثاني من مارتينيلي، الثاني من مارتينيلي. أوه فرصة كبيرة، هل فيها offside؟ فيها تسلل، فيها تسلل ضد السلساو. حكم بانكاس، الكرة تروسار، حلو ال passe، خطف الدفاع والحارس يخرج. ودفع كل هذه المبالغ، يراهنون على مرموش. ومبر باية من كوبا، نونيز من اليمين في ال back right، يمشي نونيز، خطيرة، وين ايرلينج على القائم الثاني وتيمبر ل corner. بدأ يتحرك الفريق الأرس المانشستراوي، بدأ يتحرك السيتي، هدف رئيس ال Champions. ترجع الثقة يا مرموش، الكرة للتعادل، الإمكانية متاحة، الفرصة موجودة، الركنية والتعادل. مرموش حلوة برشا، يعطي ال passe والفرصة، بدأ يتحرك هذا السيتي الذي بدأ يتكلم. سافينيو، السيتي والتعادل، والكرة خطيرة، هالاند وفي فاول. الكرة عن طريق الحارس، رد بالك اورتيغا، خطأ آخر مش ممكن، مش معقول، وهافرز الثاني ويحط الكرة برا، يحط الكرة برا. عبارة أنا شدها، عبارة أنا ضيعتها يا هافرز. خسارة فيك العقد، وخسارة فيك الفندق، وخسارة فيك ال five stars، وخسارة فيك كل المكافأة. مشكل الدفاع، مشكل الدفاع. رودري out، فلسف في نهاية كما حب وخسر لقب كان قريب كان 2018. خطيرة فرصة وخطيرة جدا، والتسديدة من سافينو، برافو، قريب في مكانه، يمشي بالكرة، جول، يضرب الكرة الثاني. حقيقة نجاح لحد الآن تكتيكي في الانتظار، ما زالت المباراة. مرموش، خطيرة من عمر مرموش ولكن صد الدفاع. الدفاع الأرسنالي يواصل التعملق أمام السيتي وهجومه. ممتازة التغطية من صليبة. سافينيو يغادر، سافينيو يدخل جريليتش، يدخل لويس بديل نونيز في وسط الميدان، لازم يدخل كيفن دي برويني. بينما هنا التعادل، هدف التعادل عن طريق ايرلينج، ايرلينج هالاند يثر من جابرييل. برمشي لجابرييل، برمشي، خل نشعلها، خل نولعها، برمشي لجابرييل. السيتي عمل فيك في الشوط الاول. هالاند والجول، هالاند يصعد فوق الجميع ويصعد عشاق السيتي. من اول هفوه في دفاعات ارسنال يسجل للمره السادسه، سادس اهدافه في سادس اخر لقاءاته. ايرلينج هالاند جول. شوف الكرة، مشات الكرة عن طريق عمر مرموش. هين الكرة، وين مالها؟ مرموش يخليها الفودان. الان 50-50، الان ترجع الثقه، الان ترجع الحسابات، امكانيه من هنا من هناك. اضرب يا بارتي، يضرب بارتي ويحط الثاني. اضرب يا بارتي، اضرب يا بارتي في ماتش ال 50-50. كان هدف كاذب، وكان هدف مخادع، وكان هدف قاتل، وكان هدف غدار، ولكن مجرد اضغاث واحلام. بعد دقيقة يرجع أرسنال، بعد دقيقة الطلقة الثانية. اضرب يا بارتي، وضرب وسجل مرة الغالي ال Black Star، وأرسنال يتقدم بحقية واستحقاق. إني هنا في ذكريات التوسيع، يضرب جابرييل رايس، حط الكرة ممتازة، لويس الثالث، الثالث، والهدف الثالث والأروع، الأروع يا اليساري. أرسنال الثالث، أرسنال يحقق انتصار بالثلاثة الآن. انهار السيتي بعد التعادل، والسيتي يقبل ثنائية في 5 دقائق. هذا هو الأرسنال، أي تسيير وتدبير يا أرتيتا. الأرسنال يؤكد الوصافة. إصابات التركيبة الدفاعية. صارت مشكل وليس حل. يمشي مرموش، يعاود نونيز، نونيز العرضية في ظهر الدفاع، لكن جفارديول قبل. في بداية المباراة الكرة صار بالنسبة لمرموش، جاء في فترة صعبة جدا، الأمور مش للميركاتو للانتداب. الكرة تمشي من رايس. الأرسنال حاليا بمن حضر، والكرة للرد الثنائي مرموش و ما تمشيش الكرة، سافينو لازم يخرج، يدخل جريليتش او اللي تحب. والكرة ال contre-attaque ومارتينيلي هرب، مارتينيلي، مارتينيلي وستونز، جا مع هافيرتز، يدخل مارتينيلي، هافيرتز يرجع كرة خطيرة، والرابع، الهدف الرابع للألمان. هافرز يحط الصعبة ويضيع السهلة، هو عاشق التحديات. هافرز في تاسع أهدافه والمباراة في رباعية الإمتاع. أي مدفع، أي مدفعجية، أي ترسانة هذا المساء، أي أرسنال هذا المساء. الصارة بعنوان لندن، الصارة بختم المدفع، الصارة ببصمة أرتيتا، الصارة بطابع وصبغة ميكل أرتيتا والجانرز. 4-1 للأرسنال. سقوط أهلا وسهلا بكم من جديد، لا تنسى الاشتراك فضلا وليس أمرا.